الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی عزیزاں، اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اللہ رب العزت ہنچو مارا اے مبارکیں جاگہ جمع کتا و اے مبارکیں وہدا مارا اللہ رب العزت جمع کتا کہ اللہ رب العزت مارا جنتا جمع بکن و دیم پہ دیم بکن۔ اللہم آمین۔ منی عزیزاں، اللہ رب العزت ءَ باز نعمت مارا داتا اے دنیا ءِ تہا۔ اللہ رب العزت ءَ فرمائیت سورت ابراہیم تہا کہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اگہ تو بلوٹے کہ اللہ رب العزت ءِ نعمتاں تو حساب بکنے، تو حساب کت نہ کنے۔ اے نعمتاں تو حساب کت نہ کنے۔ اے مستریں نعمتاں چہ یک نعمتے کہ اے نعمت تہا سجیں نعمت ہور بنت و کاینتیں، وہد نعمتیں کہ اللہ رب العزت ءَ ترا اے وہد داتا، اللہ رب العزت ءَ ترا اے زندگی داتا، اللہ رب العزت ءَ ترا اے وہد داتا کہ تو اے وہد ءَ تو وت بچارے، ما اے وہد تہا ما چے مان کناں، نیکی کناں یا ما بدی کناں۔ شی کہ إن الحياة دقائق وثواني، دقات مرء القلب قائلة له إن الحياة دقائق وثواني۔ چی زندگی لہتے منٹیں و لہتے سیکنڈیں۔ گڑا مبارک بہ بی ہر یکے کہ اللہ رب العزت ءَ آئی ءَ توفیق داتا، آ اے وہدا نیکیا پر کنت و وتی واسطہ ایر کنت قیامت روچا۔ اللہ رب العزت ببکشی ہما انسان کہ اے وہدا بدیا کاں اے وہد تہا و ایر باں آئی واسطہ قیامت روچا۔ اللہ رب العزت ءَ منی عزیزاں اے وہدا بلائیں یک عزت و قدرے داتا۔ اللہ رب العزت ءَ سوگند وارتا اے وہد سرا، چی والعصر۔ وہد لہتے حصین سرا ہم اللہ رب العزت ءَ سوگند وارتا۔ اللہ رب العزت ءَ فرمائتا والفجر وليال عشر والليل، شپ سرا ہم اللہ رب العزت ءَ سوگند وارتا۔ والنهار، و روچ سرا ہم اللہ رب العزت ءَ سوگند وارتا۔ اللہ رب العزت شان ہے کہ اللہ رب العزت مخلوقاتاں سرا ہر مخلوق لوٹے آئی سرا سوگند وا۔ و مخلوقات بید اللہ رب العزت سرا دگہ کس سرا سوگند مورنتے کہ من كان حالفا فليحلف بالله أو ليصمت۔ ہر یکے اگہ سوگند وا گڑا اللہ رب العزت سرا سوگند بوا یا خاموش بہ بی۔ و ہر یکے ءَ سوگندے وا دگہ یکے سرا بید اللہ رب العزت ءَ، آئی ءَ یا کفرے کو یا شرکے۔ گڑا اے چیزا چہ انسان بہ بچیتیں۔ منی عزیزاں، اللہ رب العزت ءَ اے روچ و شپ یک نشانی کتا۔ وجعلنا الليل والنهار آيتين۔ واجب گڑا منی عزیزاں ہمشیں کہ انسان وتی سجیں زندگیا و سجیں وہد کہ اللہ رب العزت ءَ آئی ءَ داتا، آ اشیا اللہ رب العزت ءِ عبادت ءَ بگوازینی۔ قل إن صلاتي ونسكي ومحياي، زندگی، ومماتي، مرگ، لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين۔ دو ٹیمباں انسان سک اپسوز کاں منی عزیزاں، اے دوئیں ٹیمباں تہا کہ آئیا اے وہد تہا نیکی نہ کتا۔ اولی ٹیم سکرات الموت بی۔ اللہ رب العزت سورت المنافقون اے مشہد و اے صورت بیان کتا۔ شی خرچ بکنے، ہرچی ما شمارا داتا صدقہ بدیے، اشیا چہ پیسر کہ یکیا موت کیتیں، فيقول رب لولا أخرتني إلى أجل قريب۔ شی کاش کہ یا رب تو منا کمو مہلت بداتیں، منا مہلت بدے، نزیکیں مہلت، کم و مہلت بدے، فاصدق، گڑا ما صدقہ دیاں، واکن من الصالحین، نیکیں مردماں چی ما باں۔ بلے اللہ رب العزت جواب چی من عزیزاں؟ ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها۔ ہر یکی وہد کیتے، اللہ رب العزت ایا پش نکپینیتے۔ وہد منی عزیزاں۔ اور دومی موقف، دومی موقف ہمشیں کہ جنت مردم جنتا روایاں و جہنم مردم جہنما روانتے۔ اللہ رب العزت اے موقف من عزیز قرآن ما بوان، قرآن توکا عبرت ہستیں من عزیزاں۔ قرآن ءَ اگاں ما بسمجھیں، مئے دنیا و آخرت درو شر باں منی عزیزاں۔ او نیکی راہاں وم گندیں، او بدی راہاں چی اللہ رب العزت مارا بچارینیتیں۔ وهم يصطرخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل۔ جہنم ءِ مردم توار دیاں کہ یا مئے پروردگار، مارا جہنم ءَ چہ بکش۔ ما نیکیں کار کنیں، اے بدیں کاراں چہ بید، بدیں کاراں چہ دگہ ما نیکیں کار کنیں۔ بزاں من بدیں کار نہ کنیں اگاں ما واپس ببیں۔ اللہ رب العزت اشاں چی گوشی گڑا؟ جہنمی مردم گوشی، اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر۔ ہمے نعمت اللہ رب العزت بیان کن جہنمیانی سرا کہ گوشی ما شمارا وہد داتا، زندگی ما شمارا داتا، گڑا اے زندگی واز و نصیحت و ایمان شما بیارتیں، واز و نصیحت بگپتیں۔ بلے اپسوز کہ اشاں واز و نصیحت نہ گپتا۔ ما دینا بچاریں عزیزاں، اگاں ما بلوٹیں کہ وہد ءِ قدر و عزتا ما زانیں، ما وتی دینا بچاریں۔ نماز، ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا، نماز شروعات ٹیمے ہستیں، آخرت ٹیمے ہستیں، ہر یک نمازیا یک ٹیمے ہستیں۔ ما ظہر نماز عشاء بکنیں قبول بی؟ ما گوشیں ہمے ٹیمے نے؟ نہ۔ زکات، ہر یکے مال چیزے ہستیں، یکے گوشی، آ، مئے مال ہستیں، اولی ما ہم زکات کشاں۔ انا، ٹیمے ہستیں، یا وہد زکات ہا کہ مسلمانی 12 ماہ پورا بی بی، روچگی، ما محرم ءَ گوشی ما محرم ءِ ماہ گرمیں، سردیں ماہے ما چاریں، گرما زمستان، رمضان گرمیں ماہے، ما سردیں ماہے چاریں، 30 روچ ءَ روچگ بیں، جائز ایں من عزیزاں؟ جائز نہ ایں۔ رمضان ءِ یک وہدے ہستیں۔ حج، ذی الحجہ ءَ بہ گوشیں، انشاءاللہ دگہ ٹیمے سردتریں ماہے کمو چاریں، کمو روچ کمتراں، شپ دراشتراں، شتر وپت کنیں، حج ءَ دگہ ٹیمے رویں حج کنیں۔ الحج اشہر معلومات، حج لہتے ظاہریں و زانتگیں ماہاں۔ گڑا ہر عبادتے مئے دین تہا عزیزاں، آئیا گوں وہدا کار داری۔ انگا ما وہد قدر و عزتا عزیزاں مزانیں۔ رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا و صاف ظاہر کتا وہد قدر و عزت وتی سنتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائتا، نعمتان مغبون فیہما کثیر من الناس۔ شی دو نعمتاں باز مردم اشانی قدرا نزان۔ نعمتان مغبون فیہما، ای دوئیں نعمتانی قدرا باز مردم نزانتیں۔ الصحة والفراغ۔ صحت مندی، تو صحیح و سلامت ئے وتی جسم تہا، او ترا وہد ہا۔ والفراغ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی من عزیزاں حدیث تہا کہ لا تزول قدم عبد حتى يسأل عن عمره فيما أفناه۔ سبحان اللہ۔ تئی زندگی وہدے اللہ رب العزت ترا داتا، یک نعمتے اللہ رب العزت ترا داتا۔ گڑا اللہ رب العزت قیامت روچا ترا ایش بارہ جست کاں، وتی تئی عمر بارہ جست کاں، تو چی چیزا گزارینتا؟ بیٹک پہ بیٹک بیتگے، یا ٹیلیویژن دیما بیتگے، یا انسٹاگرام و ٹک ٹاک و بارے چی و سنیپ چیٹ و تئی سجیں روچ ہمشیا گوستا۔ اگاں نمازان ٹیما تو پرزان ٹیما مسیتا بیتگے، قرآن حفظ و تجوید او تفسیر وہدا تو مسیتا بیتگے، یا رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی تہا بیتگے، یا اے درسا چہ درتکگے، آ درسا شتگے، اے مسیتا چہ درتکگے، آ مسیتا شتگے۔ تی عمر چی چیزا گوستا؟ یا تو ہشکیں دنیا کمائینگا بیتگے؟ تی جوانی تاں کماشیا دنیا کمائیتا و کمائیتا و کمائیتا۔ چی چیزا تو گزارینتا؟ گڑا اے جست کنگا پیسر، اے جست بیگا پیسر، ما اے جست جوابا ما عزیزاں تیار بکنیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، اغتنم خمسا قبل خمس۔ پنچ چیزا چی فائدہ بزیر، نفع بزیر۔ پنچ چیز آئیگا پیسر۔ شبابک قبل ہرمک۔ انی تو جوان ئے، اللہ رب العزت ءَ تر طاقت داتا، اشی فائدہ بزیر۔ اے نماز ءَ تو وتی جوانی ءَ وانے، تو کماش بے، بلکہ اے نماز ءَ ونت نہ کنے۔ اے قرآن ءَ تو تلاوت کنے، انچو جز روچے تلاوت کنے وتی جوانی ءَ، بلکہ تو کماش بے، انچو تلاوت کت نہ کنے۔ اے حج و عمرہ ءَ تو کنے وتی جوانی ءَ، بلکہ وتی کماشی ءَ تو اے طریقہ حج و عمرہ ءِ جند کت نہ کنے۔ گڑا وتی جوانی فائدہ بزیر، کماشی آئیگا پیسر۔ وصحتک قبل سقمک، اے درو وہد منی عزیزاں، ہمے وہدہ کہ تو صحیح و سلامت ئے، بیماریا چہ پیسر۔ تو اے عباداتاں وتی صحیح سلامتی وہدہ کت کنے، بیماری ٹیم تو اے عباداتاں کت نہ کنے۔ وغناک قبل فقرک، وتی مالداری و سیری وہدا فائدہ بزیر، گریبی آئیگا پیسر۔ وفراغک قبل شغلک، تی دست ہالیکیں، انچو مصروفات تر نے، انچو کار تر نے، اشیا گڑا فائدہ بزیر، تی دزبندیا پیسر۔ وحیاتک قبل مماتک، او قبل مماتک، وتی زندگی فائدہ بزیر۔ چمیکہ رندا اے زندگی شو ہچ اعمال نہ بیتیں۔ ہرچی تو کتا ہمشانی حساب بی۔ رسول صلی اللہ علیہ وسلم من عزیز حدیث فرمائنے، شی اعذر اللہ الی امرئ اخر اجلہ حتی بلغہ 60 سنہ۔ اے حدیث مطلب ہمشی من عزیزاں کہ ہر یکیا 60 سالا رستہ، ہر یکے ایا گڑا دگہ عذر نیستیں۔ دگہ عذر نیستیں، اگہ ایا کمزوری کتا عباداتا و اللہ رب العزت نیمگا، ایا دگہ عذر نیستیں۔ کہ یکے 60 سال وہد بہ بی اے زندگی تہا، انگا اے کار کم بباں۔ رسول صلی اللہ علیہ وسلم جست کتگے صحابیاں، ای الناس خیر؟ شو بہترین مردم کجام ایں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، من طال عمره وحسن عمله۔ ہمائی کہ عمر دراج بہ بی و آئی کار نیکیں بباں۔ فای الناس شر؟ بدیں مردم کجام آں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، من طال عمره، ہر یکی عمر دراج بہ بی، وساء عمله، ای کار بد بباں۔ اے ہمے بدتریں مردمے۔ یکے گڑا دراجیں عمرے بہ بی، آ وتی کاراں نیک بکنتیں۔ چمیکہ من عزیزاں، اے وہد سک تیزیں۔ و سجینا چہ گیشتریں چیز ہمیش کہ تو یہ بسنبالے وہدیں۔ امام ابن ہبیرہ یک وزیرے بیتا، شی الوقت انفس ما عنیت بحفظه واراه اسهل ما عليك يضيع۔ شی شتریں، قیمتتریں چیز ہمشی کہ من یہ حفاظت بکناں، وہدیں۔ و من گندگاں اشی کہ اے سک جلدی روتیں دستا چے، سک جلدی بزاں ضائع بیتیں۔ امام حسن البصری اشی، انما انت ایام، تو تی جسم گندگائے، اے لہتے روچاں۔ فان ذهب يوم ذهب بعضك، اگر یک روچے گوست، تئی جسما چہ یک ٹکرے کم بی، گڑا اے ٹکر کم بیتا، چتو شتا؟ کجام طریقہ تو گوازینتا؟ خطیب البغدادی یک عالمے بیتا، ہر جاگہ شتا یہ کتابے دستا بیتا۔ لہتے علماء کرام ترجمہ سیرہ بنائیں لکھنتے، گوشی کہ آ حمام آگا شتا، کتابے دستا بیتا۔ واپس درتکا کتابے دستا بیتا، تاں وتی جاگہ اتکا۔ امام شافعی اولی سیکا آئی لکھتا شپے، دومی سیکا آئی نماز کتا، سیمی سیکا وپتا۔ امام نووی ءَ ما بچاریں عزیزاں، امام نووی قصہ عجیبیں قصہ ہے۔ آئی ءَ یک روچے 11 درس ءَ شتا۔ عمر چچو بیتا؟ 12 سال ءَ برز نہ بیتا۔ بلے 44 سال یا 45 سال بیتگی وفات بیتا۔ ہنچے کتاب اے کتگی مسلمانان واسطہ، ہمے تاریخ اے کتا، بلکہ ہر یکے لہتے علماء 70 80 سال رستگاں، آ علم ایر نہ کتا۔ چیا؟ آیانی وہدا برکت بیتا۔ تو ہمینچو کوشش بکن وتی وہدا، وتی زندگیا یک کاریا چی تو دو کار بکن۔ چتو مردم وتی زندگیا ڈبل زندگ بی؟ یک مثال شمارا دیاں، کسانیں مثالے۔ اگاں ما روچگ بداریں، رمضان 30 روچ بی، مارا چچو روچگ رسی، اجر رسی؟ چچو روچ رسی؟ ہاں؟ رمضان 30 روچے، ما 30 روچ روچگ داریں، چچو روچ اجر رسی مارا؟ 30 روچے۔ 30 روچ روچگ دارے، ترا 30 روچ اجر رسی نا؟ ہمے 30یں روچا ہر روچ تو یار یک مردمے دبوج بدے۔ ترا اجر رسی نرسی آئی ءَ؟ اجر رسی۔ اے 30یں روچ 60 روچ بیتاں۔ انتو یک نیکیں کاری ءَ روگا ئے، تو دگہ یک براتے ہوں برگوں ہمے نیکیں کار ءَ۔ ترا اے نیکیں کار ءَ تو درس ءَ پیداک ئے، ترا اے درس ءِ اجر رسی۔ ترا آ برات ءَ تو کار ءَ، الدال علی الخیر کفاعلہ۔ ترا آ برات ءِ اجر ہم رسیت انگو۔ چمیکہ تو آ سکارینتہ کہ ادا نیکیں کارے ہستیں۔ اے منی عزیزاں، وقت ءِ قدر و عزتیں۔ او انی اسکولاں چہ چھٹی ایں، الاجازہ الصیفیہ ایں، صیف ءِ گرماگ ءِ چھٹی ایں منی عزیزاں۔ گڑا باید ہمشی کہ مردم وتی جندا دزبند بکن، ہما چیز کہ آئی انسان ءَ فائدہ داں دنیایا یا آخرتا، وتی گونڈواں ہوں بسنبالیتیں۔ چچو گونڈو بیتگاں، ہمے گرماگ ءِ چھٹیا چہ آیانی زندگی 180 درجہ بدل بیتا۔ پیسرا نہ مسیت راہ زانتا، نہ قرآن راہ زانتا، نہ درس دروسان راہ زانتا۔ ہمے انشطہ صیفیہ ہور بیتگاں، 3 ماہ بدل بیتا، آیانی سجی زندگی بدل بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ ہر یکے مسئول، ہما مردم تی دست چیرا، تو آیانی مسئول، ترا جست کنگ بی آیانی باریا۔ اے امانت اللہ رب العزت ترا داتگاں۔ تو اے امانت تو چتو دارگائے گڑا؟ ہر یکے وتر وت جست بکنتے۔ اے مطلب نہ کہ من چو بیا نماز کنے آکے مسیت ءَ، اناں۔ ما انچیں برنامجی ءَ، انچیں نشاطے ءَ وتی چک ءِ نام ءَ لکھاں و متابعہ ئی کناں۔ چمیکہ مراکزاں توکاں ما الحمدللہ کہ ما بازیں مات پتاں گندیں، گوشی آؤ بزیر تے گوما کنتے گوں وتی لوگا شر مراجعہ کنتے، مراجعہ نہ کنتے۔ لوگا چاری کہ چی ونتے، چی نہ ونتے، آ اچا صحیح نہ۔ گوشی آؤ ما مسیت ءَ برتا۔ عملیہ تعلیمیہ، تعلیم عملیہ اے من عزیزاں، اشیا سے شاک ہا۔ یکے ہمشی کہ ہمیں استاد کرا برے، اشی دلا وانینگ ارادہ بہ بی۔ دومی، گونڈو دلا ہمیں شوقا ما پیش، شوقا پاد بکنیں وانگے، و سیمی مات پت بچاریتیں گوں پشتا چی۔ اگاں اے سئیں شاک بیتاں، گڑا ہمے مردم اے وتی قوما ہم فائدہ داں، وتی ملکا ہم فائدہ داں، و سجین اچ پیسر وتی دینا ہم فائدہ داں، برکتمندیں چکے در کیتیں۔ گڑا منی عزیزاں، اے سئیں ماہ چھٹیا ما زوال مکنیں۔ عمر بن خطاب رضی اللہ عنہ گوشی، "انی اکرہ ان یکون الرجل سبہللا۔" شی من وش نبی، ڈولدار نہ لگی، شر نہ لگی کہ یا مردمے سبہللہ بہ بی۔ بزاں نہ دنیا کارائیں و نہ آخرت کارائیں۔ گڑا عزیزاں، ما وتارا، وتی گونڈواں، وتی چکاں درستاں بداریں و ہنچیں مبارکیں جاگیا بکنیں کہ آیانی دنیا ہوں شر بی و آخرت ہوں شر بی و قدرا بزانیں اے وہدے کہ اگاں اے وہد برو رندا رندگیں اٹرے فائدہ نداں یا کار نداں، ہنچو بلوچ گوشاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.